سلام گلیں چاروکاں، من عادل حسین، شما چارگا ئے توجیل نظر آباد یوٹیوب چینل ءَ۔ مرچی ما اتکیں اب چوکی ءَ دا پسانی پڑی ءَ کہ ما گوں کسانیں ما ویلوگے بنانی، من و آسکانی بازار آئیں و ادا مئے چپی کشا مئے گا ادا پیر بازار ہم لگی و ادا ای پڑی، بکرا پڑی۔ و حاجی نواز مرچی ہم رئیس گوٹھ چی اتکا مئے کرا اب چوکی چکریا و مرچی کہ مئے کیمرہ مین مئے ناکو رحمتیں کہ آ مرچی گوشی کہ ما کیمرہ مین بیش میں، عموماً منا کیمرہ مین، بلے مرچی آ کیمرہ مین کنگا۔ و ما اتکیں ادا ما دگہ چیز دی، ادا کہ ما تت دی کہ تت سک باز دراج ءَ۔ پدا حاجی صاحب ءَ تت ءِ سرا پس ءَ، تت مئے پشت ءَ ظاہری ہوں۔ و حاجی ءَ پدا ای بچیلوں کو تت۔ نوں ما حاجی ءَ جست کن کہ اے تت کہ تو بچیل کو چنچو بچیل ءَ، تو پیسرا اے وڑیں تت دیتا اگاں نہ دیتا؟ بسم اللہ الرحمن الرحیم۔ عادل حسین، تت ما اولی چکریں اے وڑیں دراجیں تت ما گندگاں۔ آ دگہ تت بچیل کتگ تقریباً 8، 9 بچیل ءَ چہ گیشتر نہ بوتگاں۔ اے تت ما بچیل کتگ 15 بچیل ایں اے تت یکیں۔ و اے پسانی واجہیں اتکگ مئے کرا گوں۔ 15 بچیلیں تت ایں، اے دراجی مئے زندگی ءَ وڑیں تت نیست۔ دومی چیز ایش پہ تتاں 10 فٹ، 10 فٹ۔ اے وڑیں ساد اش بستگ پسانیگاں۔ 10 فٹ واجہ۔ 10 فٹ یک تتے دراجی۔ برابر بلوچ جندے ہو۔ بزی بارے۔ پسانی ریٹانی بارے جس کنا تتانی بارے۔ اے پاس 8000 بنتا، 6000، 7000، 8000 چو بنی کسنے۔ یک تاتے 10000 آئے میں پسانی ہے۔ قربانی واپار ہے، ارادہ اللہ خیر کا اور مورے نبوتا۔ تو ایشی پہ کلب جتا ہے دا؟ یہ کلب جتا ہے دا، دز برتے شپا۔ اچھا، یہ دوئے تات وات موتا؟ یہ دوئے تات وات موتا، وات موتا کلب کتگا دا، کلب جتا؟ او، بھروسہ نہیں دا، موالی ایرونی باز ہیں۔ سیمی تات تو شکو کلب کتا ہوں کہ یکی برتو مکان تو یار۔ ہاں، ایرونی باز ہیں با ادا۔ شپا پسا پانے پہ ہمیں دا؟ شپا دا نہیں، شپا ہر کرو لوگ، او شپا، او برے واڑ کریں۔ ہر کسی واڑ استا واڑ کریں۔ یہ پسے 12000، 13000، 14000، 5000 قیمت نہیں، سستا ہے سک۔ ترشتے بھی۔ میش 12، 13، 15 قیمت گھٹ باز، مابا گراک کم ہے، مہنگائی باز ہے۔ تو کجا گروا چنیا؟ ما چنا اب چوکیا، محمدی موڑ راگا۔ ہم دے اب چوکی جندے گئے؟ ہاں۔ ساکرا روڈ۔ ہاں، ہمیں دا گرے بزگی کنے ہوتی ٹیما پاس کنے۔ کاسے کاروبار نہیں۔ گراک سون گراک۔ گراک ہے نہیں بابا، کم ہے، سک کم ہے۔ بلے شکر ہے اللہ روزی۔ ہاں؟ وجہ تی ہے مہنگائی ہے؟ مہنگائی وجہ ہے نا، مردم پیسہ نہیں، کجا گراں؟ چون مہنگائی بوتا کہ چیز نہیں، غریب مردم خیرات کتا نہ کم، مزن امیر ایک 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 قسمتی۔ غریب گوشت کلو 500، 600 لگتے، 1800 کراچی لگتے، کجا پورا کا؟ مرغ وارت نہ، 700 مرغ کلو ہے۔ یہ پس سک مہنگا۔ پس بس کرا جائے گا؟ 80000 ماہ دے گئے، مر کو سنبھالو کر۔ 80000 ماہ دے گئے، سنبھالو کنے، ما غریب ہیں دا، کرایہ دے گئے، پڑی منڈی نہ دا سرکار۔ سرکار باز چکرا گوشتا۔ پرائیوٹ کرایہ سرا گونا۔ پرائیوٹ، پرائیوٹ کرایہ سرا۔ 80000 ماہ دے گئے بلوچستان مردم با۔ ما خوار کرایہ پورا نبی گئے۔ خدا گندے مار منڈی بدیں، جام صاحب گوشے، بوتانی صاحب گوشے، وزیر اعظم صاحب گوشے، منڈی بدا۔ دنیا منڈی ہستے، ہر بیلا دے ہستے، اتلا ہستے، وندرا ہستے، کراچی ہستے، اب چوکی نہیں۔ شمے دا نمائندہ صالح بوتانی، شما گپ جتگ، شتگ؟ شتگ بوتانی، ہاں بابا، دیکھے سرکاری جگہ بھی، مار سرکاری جگہ تھی، چھ خبر کجا تھی سرکاری جگہ؟ جام صاحب گوشتا، بوتانی گوشتا، ایس چو گوشتا، کاغذ چیئرمین، چیئرمین بابو شی کہ ایم سی اے شکر شتگ؟ ہاں، بابو شتگ، بابو بھی خبر ہے۔ بابو چی شی گڑا؟ بابو گوشے، او بابا، ڈسو جگہ ملے، بابو چے پتی سین شیرا وپتے ہیں، پیسہ ہوتی ہیں۔ غریبانی واسطہ کہیں مرچی۔ 80000 ماہ پر کریں، دنیا خوار ہے، روڈ سلا پروس لٹ جاؤ۔ گوستیں شکر رجب بوتا، رجب چون بوتا؟ رجب بھی صحیح بوتا، رجب ہوتی جگہ ہر کا صحیح بوتا، غریبانی کس نہ بوتا۔ ہاں۔ صحیح بات۔ پس سیزن بوگا، نو بلش میں سیزن بوگا یا نو مازنی آئی سیزن میں پیدا ہمیں گزر سفر کریں، چے کریں؟ اللہ دا۔ جاگہ نے، جاگہ بوتا نہیں، گرونڈا داتا جاگہ مسترا۔ دا ڈنہ پڑی داتا جاگہ، ہم حکومتی ٹیکس ہے، جہاز میں دے گا تیار ہیں۔ یہ پیر بازار ہے نا؟ ہاں، وہ پیر بازار لگی، یہ تو میں پیسوں نہیں سر، ما 80000 استاد۔ او ادا ہوں بازار لگتا ہوں ادا پیسہ۔ ہاں، لگی، انیا لگی، ماما۔ او، 80000 ما ہے دیگو، پورتے پیر بازار لگی۔ 30000، 80000؟ 80000، 30۔ 80000۔ 80000، 80 یعنی 80000، 80۔ 8000 ما ہے دیگو، یہ ٹکرے، ہاں، پس یہ ٹکرا ٹکرے ادا چی؟ 80000 ٹکرے الگ ہے۔ ماہ کرایہ ہے۔ ہاں۔ آ ٹکر الگ، دیوار دیوار کا میش ہے۔ دیوار میش ہے، ہاں، الگ ہے، یہ ٹکر ہے۔ یہ شری شبون۔ اشی، ہاں، سرکاری مردم، ہاں، چو 80 کہ اشی با سرکاری گرونڈا، ہاں، روڈ، ہاں، پس وہ نہ دیا۔ ہاں، وہ نہ دیا۔ نہ، یہ پس والا ما دیگو۔ شش ہفت مردم پر کروں، پدا چو قریب واپارا کروں۔ ما ہوں پورا نبی گئے، بس یہ سال آئی دا رندا کلی نہیں۔ گڑا شمار پورا کن، ما بس مجبوری والا ٹائم پاس کو، وہاں ما مت آئی دا رندا یلک نہیں، چے کریں؟ مجبوری ہے۔ ادا بوستا وا بلا۔ پدا یلہ کنی چے کنیں، پورا نبی، ما وتی زاگا رہ کوٹرے جنیں، دگر کارے کنیں۔ ہاں۔ بیلچائے جنیں، مزوری کنیں، تگاری کنیں۔ حکومت نے، مستر نے، ہر جاگہ منڈی داڑو کاروبار کنیں، نہ نبی۔ کجا 80,000 ادا دیں؟ و جہاز حکومت ٹیکس پس سرا بی، ہمیں دیگا ما تیار ہیں۔ لک بی یا روپیہ بی۔ دگہ چیزے شما جست کی، اے تت چچو گواد روت وراں تقریباً؟ یہ بھائی 5-6 سال، 8 سال، یہ لوہ تو باز اللہ۔ جی؟ روت بس دیر سال ہے تو چلا۔ یہ باز چلا، 2-3 سال چلا۔ اندے ما وان سختا۔ یہ بلے عجیب مچین نا، آوڑی نا، روت نا، مچین نا۔ ستلیاں۔ ستلیاں، یہ مضبوط ہے، ریشمی ہے۔ ریشم۔ یہ ریشم۔ ریشم چمو است، چیز پدا شان پس نہ ورا نا؟ نہ، پس نہ ورا۔ پس نہ۔ کسے مبوری تے۔ او، یکی مبوری تے اگاں چلا۔ نہ بوری باز ہے، شو 8 سال بھی چلا، 7 سال بھی چلا، 5 سال بھی چلا، 4 سال بھی چلا۔ بوری نہ دستا۔ کائے سک مانگا، 800 روپیہ منے۔ کائے؟ ہاں۔ کا شما چنچو زورے، کجا زورگا، چے سب زورگا کا؟ 700 روپیہ جنتر ہیں، 500 مکئی ہیں، گڑبر گوشے، مکئی گوشے۔ مکئی ہو۔ ہاں، ہاں۔ جنتر، جنتر۔ مائی اندازہ شما چنچو کے کا زورے مائی؟ ما ہیرو ما کجا مال چکا ہے، کدی 20 پسا، کدی 30 پسا، کدی 40 پسا۔ مختلف پسا، ہاں۔ مال زیادہ بوتا ہوں، زیادہ زوروں، یہ مال کم بوتا ہوں، کم زوری۔ شش مڑ مو ورائے تو مرچی 20 پسا۔ پس بہا زرتگا، ہوتی ذاتی ہوتگا۔ ما بہا زیرے، بس ذاتی کجا ہے؟ ترا زورتا 500 کمائی ہے، 400، 500 کمائی ہے، دیں کجا ہے؟ کائے خرچہ بھی است۔ شکر ہے ہمیں شام آ رہے ہیں، ہمیں زاگانی آرتی 2 کلو درے۔ اس کو ٹیم پاس ہی۔ ٹیم پاس بھی الحمدللہ۔ مار دگر ہیچ ضرورت نہیں، منڈی ضرورت ہے۔ سخت بزر ہے۔ منڈی ہو مہربانی۔ ہاں، ٹکانے بھی، منڈی بھی۔ یہ 80,000 کرایہ دیں۔ ہاں۔ کجا پورا کریں؟ منڈی سرکار بھی، ہاں۔ میں مبی جاگہ مار مدا، سرکار بھی بلا ٹیکس لگائنی۔ ہاں۔ اجا کہ 100 پسے، 200 پسے، 50 پسے، کال تر بلی بگی۔ ہاں۔ مار تکلیف نہ دا۔ ایک ہمیں مال نہیں، دنیا کے۔ دنیا مال کے، دنیا یہ دا میں کرایہ جاگہ، دنیا مال داشتا۔ منی کیا مڑے؟ مہربانی۔ پسے وتی گم۔ یہ 20 دانا منی وتی۔ 20 دانا وتی۔ اچھا، ادا چی چی سیٹ نشتگے دا؟ سیٹ دا باز ہے، صوبہ باز ہے، نہیں شدرا شدرا۔ ہاں۔ شما پسانی سیٹ دو سی ہے؟ یہ منی ہے 20 دانا الگ۔ 20 دانا الگ۔ آ دگہ سیٹ ہے، آ دگہ۔ ہاں، دگرے گا، ہاں، دگرے گا، ہاں، دانیا۔ صوبہ دگرے کا، ہاں، دگرے گا، ہاں، دگرے گا۔ ہاں۔ تو نہیں ہر کا شو واڑا ماڑا کو نہیں شام ٹائم۔ نو کرایہ شو درو بار بار کرے؟ شش مردم بار کرے، شش مرد 80,000 دے۔ شش مردم 80,000 کرایہ دے، مال سرا۔ مال سرا۔ چے کر؟ مال سرا نہ، مردمانی سرا۔ مردم ششی مردمانی سرا، ششی مردم کسے دا پاس داری، کسے مداری۔ تو اے منا آتا شش مردم ہیں، تو پسے گرے یا مگرے، ما اے کرایہ ترا دے گی۔ تو گزر گئے، ہاو کرایہ دے گی۔ لازمی 4 تاریخ، 5 تاریخ، میں بھی مالک گوشی۔ صحیح، مہربانی تئی والا۔ اللہ خوش۔ السلام علیکم۔ شما ہمشی واجہ ءِ گپ گوش داشتاں کہ واجہ ءِ مستریں مچی اشا کہ مسئلہ اشت کہ آ واجہ گوش کن کہ مارا منڈی نیستی انت، سرکار نیمگا مارا منڈی بہ بی، گڑا مئے ٹیکس چہ ما دیگ واسطہ تیار ایں۔ اگاں منڈی بہ بی، گڑا مئے سر واسطہ آسراتی بی۔ حاجی تو اے ٹیما کیمرہ کہ مئے بند ءَ تو واجہ کار گوما گپا تے و پسانی ریٹا معلوم کنگا تے، ترا آ ریٹا گوشگا گوں یک یک کہ ایشی ریٹ چنچکیں، آ انچکیں۔ گڑا تو چونکہ اوداں تو پاس زرتا، اودے تربت تو منڈی حالا معلوم ہے، تو تمپے گا معلوم ہے، انو ما اب چوکیاں ایں۔ تو نیادا پرک ہستیں اگاں نہ دے گو اودے گا؟ ہمے دے گو دے گو باز پرک ہستیں۔ ما ادے پسانی ریٹ جست کتگ، ادا مادگیں پساں 18,000، 19,000، 15,000 ہستیں، 20,000، وڑ وڑے پس ہستاں۔ و نریں پس ہستاں 22,000، 25,000، 23,000، 21,000، 20,000 جند۔ و میش ہستیں گرانڈ، میش ریٹ الگ ہیں، 18,000، 19,000، 20,000۔ و گرانڈ کے ہستیں، گرانڈانی 22,000، 26,000، ہمے حساب ریٹ سے لگا۔ مطلب، اودے حساب ہے، تربت ہے، تمپے حساب اچے، ادا کم ریٹ سستا تریں۔ نو ادا مئے آنگو تربت واسطہ برگ واسطہ ادا چہ مئے واسطہ کم مشکل ہے کہ ہم ٹرانسپورٹ مسئلہ ہستیں۔ دگہ ادا مال سستا تریں، تقریباً مئے علاقہ مسئلہ چی۔ تو قربانی زرتا اگاں ہمدا برگ گوما ارادہ کتی اگاں تو برے گو ہمدا چی؟ ما چون ارادہ کتا ہمدا چی زوریں، بلے ادا اگاں ٹرانسپورٹ مسئلہ بو، بس پسا نہ برگ ترتیب بو، گڑا ما ہمود کیچا چکی یا کہ ما گو تمپا یک چاریں پر دندن پس۔ مہربانی حاجی صاحب۔ سلامت، مہربانی۔ شت مئے ویلاگ مکمل بو ہمدا چی نو۔ تو ما اگاں ما ویڈیو شمارا پسند بو یا شمارا اگاں شما چی چارگ لوٹے، ما شمارا چی پیش بداریں، شما وتی کمنٹس مارا دات کنے و مئے چینل لائک بکنے، شیئر بکنے و سبسکرائب لازم بکنے۔ سبسکرائب لازم بکن تے بیال مبے ہو۔ منتوار شمارے۔